چیف جسٹس عمر عطا بندیال ءَ گوشتگ کہ فوج پابند کنگ بہ بیت کہ آ در قانونی گامگیج مہ زوریت۔ من نہ لوٹاں کہ اے ملک ءِ فوج وتی مردمانی سرا تپنگ چست بہ کن۔ فوج ءِ کار سیمسرانی پہریزگ اِنت۔ 9 مئی ءَ ہرچی بوتگ آ باز سنجیدہ اِنت۔ سپریم کورٹ ءَ فوجی آمیدگس ءَ لس مردمانی ٹرائل ءِ ہلاپ ءَ کیس گوش دارگ بوتگ۔ پاکستان ءُ ایران ءِ نیام ءَ 5 سال ءِ اسٹریٹجک بیپاری کال بند بوتگ۔ اسلام آباد ءَ دری کارانی وزارت ءَ بلاول بھٹو ءُ ایرانی دری کارانی وزیر ءَ کال بند ءِ سرا دستخط کتگ۔ کال بند مراگش ءَ بنجاہی وزیر ایاز صادق، نوید قمر ءُ اے دگہ ساڑی بوتگ اَنت۔ دری کارانی وزیر بلاول بھٹو زرداری ءَ گوشتگ کہ گوادر ءَ لین دیگ ءَ ایران ءَ جوانیں کردے ادا کتگ، ایران ءَ گوں جتائیں پڑ ءَ کمک ءَ گیش کنگ لوٹیت۔ دوئیں ملکانی نیام ءَ اسٹریٹجک سیادیاں ماں 15 ماہ ءَ سرکار ءَ بوتگیں۔ جون ءَ من ایران ءَ اولی تر ءُ تاب کتگ۔ ایران ءِ دری کارانی وزیر حسین امیر عبداللہیان ءَ گوشتگ کہ ایران پاکستان ءَ استیں ناشرکاری ویل ءَ ترندیں لبزاں گوں ایر جناں۔ پاکستان ءَ ناشرکاری ءِ ہلاپ ءَ جنگ ءَ باز قربانی داتگ، گیس پائپ لائن منصوبہ دوئیں ملکانی واستہ فائدہ مند اِنت۔ دوئیں ملکانی نیام ءَ بیپار گیش شاہگان کنگ بیت۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ ڈیجیٹل یوتھ پروگرام ءَ گوں تیزی ءَ ملک ءَ شنگ کنگ ءَ اِنت۔ ڈیجیٹل پلیٹ فارم ءَ ورناہاں معیاری وانگ ءُ زانگ ءِ آسراتی دیگ بیت۔ ورناہانی بیپار ءِ واستہ وامانی مد ءَ 5 ارب کلدار ایر کنگ بوتگ۔ قانون ءِ بنجاہی وزیر اعظم نذیر تارڑ ءَ گوشتگ کہ آئین ءِ پابندی درستاں پیسر چیف جسٹس ءَ کنگی اِنت۔ Supreme court practice and procedures بل ءَ گوں شور ءُ سلاہ جوڑ کنگ بوتگ۔ پارلیمنٹ ءَ بل پیش بوتگ اَنت، نوں باز کار کنگی اِنت۔ مولانا فضل الرحمان ءَ گوشتگ کہ سرکار ءُ ریاست ءِ ہم لہتیں ذمہ واری ءَ اے پیلو کنگ باں، نوں مارا حکمت عملی جوڑ کنگی، ما لوٹیں کہ اے ملک ءَ ایمنی بہ بیت، ما پر ایمنی سیاسی جہد کنگ ءَ ایں۔ مسلم لیگ نون ءِ بنجاہی راہشون جاوید لطیف ءَ گوشتگ کہ نوکیں مردم شماری ءِ درچ ءَ گچین کاری ممکن نہ اِنت، گچین کاری کوہنیں مردم شماری ءِ درچ ءَ بوت کنت۔ اگاں جیڑہاں چہ در آہگی اِنت، گڑا گچین کاری پہ وہد ءَ بہ باں۔ گچین کاریانی معطل دارگ ءِ گپ بوہگ ءَ اِنت۔ مستونگ ءَ زالبولانی لائبریری ءَ زالبولیں نودربرانی مزنیں کساس ءَ وانگ ءُ زانگ ءِ واستہ ساڑی اَنت۔ مستونگ ءَ زالبولانی واستہ اے لائبریری جوڑ کنگ بوتگ، ایشی ءِ تہا مزنیں کساسے ءَ زالبولیں نودربر وانگ ءُ زانگ ءِ واستہ کاینت۔ چاگرد ءِ دیمروئی ءَ زالبولانی وانگ ءُ زانگ المی اِنت۔ کوئٹہ ڈیولپمنٹ محاذ ءِ نیمگ ءَ کوئٹہ گران نہاد ءُ لین ءِ بل ءِ گیشی ءِ ہلاپ زہرشانی درشان کنگ بوتگ۔ اے درگت ءَ کوئٹہ ڈیولپمنٹ محاذ ءِ چیئرمین عبدالمتین اخوان زادہ ءُ اے دگراں گوشتگ کہ یک نیمگ ءَ گران نہادی ءُ دومی نیمگ ءَ کیسکو ءِ رویہ گوں مہلوک ءَ جوان نہ اِنت۔ ترندیں گرم ءَ کلاکانی کلاک ءِ لوڈ شیڈنگ کنگ بوہگ ءَ اِنت۔ نوابزادہ میر ہارون رئیسانی ءِ نماز جنازہ وانینگ بوتگ۔ آئی ءِ نماز جنازہ مستونگ ءِ دمگ کانک ءَ بوتگ۔ نماز جنازہ ءَ بلوچستان ءِ پیسریگیں سروزیر نواب اسلم رئیسانی، حاجی لشکری رئیسانی ءَ ہوار سیاسی ءُ قبائلی مردماں مزنیں کساسے ءَ بہر زرتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ وتی ذاتی نپانی ہاتر ءَ گوں فوجی سروک ءَ ہچبر گند ءُ نند نہ کتگ۔ من ءَ شگان جنگ بوتگ کہ اسٹیبلشمنٹ ءِ مردم، منی یکیں مقصد بوتگ کہ سرکار ءُ اسٹیبلشمنٹ ہوری ءَ ملک ءِ دیمروئی ءِ واستہ کار بہ کناں ءُ نیزگاری ءُ بے روزگاری ءَ ہلاس بہ کناں۔ مسنگ پرسنز کمیشن ءَ وتی پیش رفت رپورٹ سپریم کورٹ ءَ جم کنائینتگ۔ سپریم کورٹ ءَ جم داتگیں رپورٹ ءَ گوشگ بوتگ کہ جولائی ءِ ماہ ءَ بیگواہیں مردمانی کچ ءَ 157 ءَ گیش بوتگ، چریشی ءَ پد بیگواہیں مردمانی کچ 9736 ءَ گیش بوتگ، 9893 ءَ سر بوتگ۔ سپریم سپریم کورٹ ءَ توشہ خانہ کیس ءَ پی ٹی I ءِ چیئرمین، اسلام آباد ہائی کورٹ ءِ فیصلہ ءِ ہلاپ ءَ اپیل ءِ سرا گوستگیں روچ ءَ کیس ءِ منگ نامہ شنگ کنگ بوتگ۔ سپریم کورٹ ءَ گوشتگ کہ توشہ خانہ کیس ءِ میرٹ ءِ سرا دلائل نہ داتگ۔ سپریم کورٹ ءِ گوشگ اِنت کہ دیم ءِ گوشدارگ ءِ سرا دگہ بینچ ءِ دیما ہچ کیس مقرر کت نہ کنیں۔ ہزانگ ءِ بنجاہی وزیر اسحاق ڈار ءَ گوشتگ کہ ملک ءِ زر مبادلہ ءِ ذخائر 14 ارب ڈالر نزیک ءَ سر بوتگ۔ نوکیں مالی سال ءِ اولی ماہ ءَ ٹیکس واکدارانی کار پد ءَ ستا کرزتگ اَنت۔ ایف بی آر ءِ واکداراں گورا لیڈرشپ ءِ صلاحیت موجود اِنت۔ توشہ خانہ فوجداری کیس ءَ پی ٹی I chairman ءِ حق دفاع ہلاس کنگ ءِ پرمان اسلام آباد ہائی کورٹ ءَ چیلنج کنگ بوتگ۔ چیئرمین پی ٹی I ءَ ٹرائل کورٹ گوستگیں پرمان کالعدم قرار بداں۔ پی ٹی I ءِ چیئرمین حق دفاع ءِ دزبندی کتگ۔ شنگکاری ءِ بنجاہی وزیر مریم اورنگزیب ءَ گوشتگ کہ الیکٹرانک میڈیا ملازمینانی پگارانی شکایت ءِ واستہ کونسل آف کمپلینٹ جوڑ کنگ بیت۔ براڈکاسٹرز ءِ یک او پی ایف یو جے ءِ یک نمائندہ کونسل ءِ بہر جوڑ بیت۔ ملازمانی پگار ءَ پہ وہد ءَ نہ دیگ ءِ سرا کونسل اشتہارانی بندش ءَ گیشی۔ بنجاہی سرکار ءَ دو روچانی نیام ءَ 53 قانون منظور کنائینتگ۔ گیشتریں بل انچیں بل اَنت کہ باسکاں اے بلانی بابت ءَ ہچ وڑیں سرپدی نیست۔ پارلیمنٹ ءِ باسکانی گوشگ اِنت کہ آہاں بلانی کاپی ہم دیگ بوہگ ءَ نہ اِنت، نہ کہ بل سیالداریں کمیٹی ءَ دیم دیگ بوہگ ءَ اِنت۔ پیسریگیں شنگکاری ءِ بنجاہی وزیر فواد چوہدری ءَ گوشتگ کہ سرکار ءَ دو روچانی نیام ءَ 53 بل منظور کتگ۔ اگاں صدر ءَ اے بلانی منظوری مہ داں، درستیں بل ابید قانون ءِ جوڑ بوہگ ءَ ہلاس باں۔ امیت اِنت کہ صدر مملکت ءَ گوں اشتاپی ءَ کار نہ بیت۔ پیپلز پارٹی ءِ راہشون ءُ بنجاہی وزیر شیری رحمان ءَ گوشتگ کہ دگراں دز گوشوک مروچی ارباں کلدار ءِ ٹیکی دز کنگ ءِ سرا دلائل دیگ ءَ اِنت۔ پی ٹی I ءِ چیئرمین ءَ پیسرا گوشتگ کہ من توشہ خانہ ءِ ٹیکی بہا نہ کتگ اَنت، نوں گوشگ ءَ اِنت ٹیکی ملٹری سیکرٹری ءَ بہا کتگ اَنت۔ چین ءِ صدر شی جن پنگ ءَ گوشتگ کہ میان استمانی سیاست ءِ بدلی ءَ ابید چین پاکستان ءَ گوں ہمکوپگ بیت۔ سی پیک منصوبہ پاکستان ءِ معاشی چاگردی دیمروئی ءَ بحال کنگ ءَ ارزشت داریں کردے ادا کنگ ءَ اِنت۔ سی پیک منصوبہ دوئیں ملکانی واستہ باز ارزشت داریت۔